كم شعبيا كم هزباو جنبار حيال بوليتيكاو مريحنت أب عالم سقاط حجي أي تفترة أي كفترن كنت أرفض أنا نخدمبر كنتم كفو أطوخن بك خنقرباين خلينا فتر مسيلكا نايك أدم زجبر كايو بدلكا ما أنتي كسر زلكا ما أنت كسر زلكاسي نابزها جراو يمتصامو نهاجر زجود نهزب زجود ترديكالو حبراو دخونا معبالة كمت زيك السنة حساس كيسكات مت ما أنت بدلاتك أنت خول كشفنا الكا هجي إزدنا أنا يقبلوني سامحونا بتقدم حجي زجبر كايو من البات ترديكالو هزبي دفردكا بتهزب تفرد الصغاقن حجي أبزيا زمتاقو ما حاس بتخكل أنا زي تقبلكو ونقر بزو في دلو مجمريا إيتوبيا تبها الهاجر نإرترا فتاوي أخوينا يتفلتني هزب إرترا كلتا قزي تتاليلو سالساي قزيقن عين التاللين عين أنا بالدلنا سمعني هزب تقرايل هزب إرترا زي ما أخلا أركي كم تاتيس عن شمونتن كم تياد باكلتشن عسر شمونتن كتكون هزب إرترا يفكدن تردي كانوا سلزي نهزبي زما أخلا أركب هزبي تأكيبو هزب تقراين هزبي إرتران بخمزن نجارات ناي حبار ربحاتات كمزقات إمام إيرام نهزب مسدبر حلو بتعمي صبو كلها نقبله إذا قل تردي كالو نايكلته منجست أركي باتي بحوحات زلو بتقراي وجن دلو يحوات نحنا إذا جرزي عين فلتوني نايبلون علو نحنا بزي إرترا وجن دلنا رحمة إذا جرزي عين فلتوني نان بلا لنا سلازي هزب دي فلتو أركديو منجست إرترا منجستي I don't know تي كل الحوحات زبحالو أركز قبلو حجغا كنقركا أتكندي سوات اللونا سوري سوات اللونا كلتشن 10 شمونتن اب تግራይ ዲዮም اب استفلالي ቦታታት ሓደ ይኹን 3 ይኹን 4 10 ተሰውዮም ናለው እዚዮም ሰባት እዚዮም ብትክክል ኣይተነገሩና በኤርትራ ሰማዓን ለኻ ሕጂ ክልተሸን 25 ኣለና ሸውዓተ ዓመት በሎ ተረዲካሎ ከይተነገረ ስቅ ተባሂሉሎ ሕጂ እዚ ከይተነገረ እቲ አንተ ወይ ዝበልናዮም ተረዲካሎ ቀተልትና كم وندما نسواتنا نسراويتنا نتصرفوا سبات مجمرة أبتا إرترا سوات ينجروا كلاي نهزب إرتران نسراويت إرتران نسوات نتصرفوا دما أزيوم سبات زيوم اندهر آتيوم بلك كالو اندهر آتيوم أما نني بلك كارلو ناي سوات بعلو ناي قلب بعلو أبزك بعلاي كأني مكنياتو بعاليو منقص أليمو مالو هزب إرترا يكونه منقص إرترا تقليمو مالو وانا بلالنا سمع حزب إرترا سوو دي تغبر اندهر كوينكا وين دما تردي كالو نسلا مريتن نسلا حزبن يلو واقاد خفلة سمعتات دي تغبر اندهر كوينكا مو كنتو يخا مالتو بلاش يخا مالتو يا رادالي بلاش تفلتوري هم بلاش سلازي حجم تخونا نحنا عين دقفونينا زي إسراء زوردو قلما لميترون 10 دخول نهزب إرترا دوكل أيكون سمعني لك يا رادال مانم يغون مانم تردي كالو هاجر سمعتات مهانا زهاجر كفلت قالو نايت يوم حلوات أيكونتك إرترا ناي سمعتات يا زيوم سمعتات دما بداية تقمون بأنصارنا نحواتنا زرشن وسباتن تقبل اندحر كوينا اتمنقسم كنقركا أبدان جربوتا كم دلو أب عين حزب إرترا كم داتو كفلت قالو أمانا نيدب لك على سامي إذا ساكت كي مسلكا نحنا يقول لك كلتش أبز شدشت عامتانا بزعبا هاجري كزارب كلغو أب إرترا مواقع كفيلي متي أبز دما واقع كفيلي واقع ورقتين واقع جنزبين تردي كالو سلزي إزي بهذا أزماري وين دما بهذا قطع لا إن كان يقرمو كأمن يدبل اندحر كينو فاكي يدبلو سمعان لها ما نفرحين عين فلتن حزب إرترا أبوتاتنا مكالسو خلو تردي كالو إزي تبعات اندا نقرونا هنا متينا سلزي كاب حزب إرترا عين إزي تغولة ميستر كاية ديبلون حجب وزيو يزاربلو بتغكل نحنا زحسبنا يوم استقراي إذن يلو يزارب إذن هزبوا جنبار ميستري
እዚ ህዝባዊ ግንባር እኮ አይዛረብኒ እንዳተባሃለ ዝኽየድ ከይዲ ግን ብለካለሁ እመነኒ ድብለካ ንዓኻ ታሪክ ምናልባት ክገርመካ ይኽእል ነሚኪ ግን አይገርሞኒ ምክንያቱም ዘይገርመሉ ምክንያት በዓል አብይ እዚ ሁሉ ዓሰብ ክብሉ ከለው ድርባያት ኤርትራውያን ካልኦት ማለት እዚኦም ውሕዳት ድኾንኩም አይተዛረብኩምን ወጪኹም በዓል ሳኒ ተቀቢርካ ኢኻ ነርካ ዓሰብ ክብል ከሎ ሱሲ እስኻ ተቀቢርካ ኢኻ ነርካ አይነበርካ ናብዚ ሚድያ ዋላት መንግስት ትብሎ ተረዲካሎ ወጪም አይተዛረበሉም ብዛዕባ ዓሰብ ነህና ግን እታ ባሕርትያ ብቀያሕትን ብፃዓዱን ዝመፀት ሃገርና ተረዲካሎ ንማንም አይን ህብን ኢልና ንፋስ እንዳተሃረምና እንዳተፀረፍና ቦታትናን አዴታትናን ከምውን ድማ ንሕና እንዳተፀረፍና መሊስናሉስ በሚዲያ ወጪው ሶረ ከም ዳሕት ገርና የና ስለዚ ሕጅም ተኾነ ኣብታ መንግስትኻ ትብሎ ደለኻ ተረዲካሎ እዚያ ዘረባዚያ ትከብርን ተሓስርን እንድሕር ኮይና በቃ ደይክእል እንድሕር ኮይኑ ንህዝቢ ኤርትራ ምርካብ ጥራሂ ያራዳል ንሕና እርቂ ምስ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ምስ ህዝቢ ኢትዮጵያ ንደሊና ብፉሉይ መንግስት ንመንግስት ተራኺብካ ግን ዝኽየድ እርቂ ግን አይንቅበሎን ኢና ንብል ዘለና ምክንያቱም ትማሊክ ተሸቅ 18 ከምታ ደበልኩኻ ህዝቢ ኤርትራ ተዓፊኑ ከሎ ብኬላታት ክንቀሳቅሱ ከለው ኢትዮጵያውያን ከም ድሌቶም ኤርትራ ደሓስዋ ነይሮ ተረዲካሎ ሕጂ ድማ ከምኡ ንከይከውን ብካልኦት ዜጋታት ህዝብና ንከይርገጽ ዋጋ ክንከፍል ኢና ብደገ ዘለና ኤርትራውያን ኣሕዋተይ ተረዲካሎ ስለዚ ሕጅም ዋጋታት ኤርትራውያን እንዳከፈሉ መንግስቲ ኤርትራ ሎሚ ዕረቕ ጽባ ድማ በኣስ ይፈጥር ስለዝኾነ ውሕስነት ናይ ህዝብና ንምሕታት ሕቶታት ኣቕሪብና ኣለና በዚ ሕቶ እዚ ድማ መጀመርያ እዚኦም ክልተ ሰባት እንድሕር ኣትዮም ይብለካሉ እዚያ ሚድያ ካለ ክትቅየር እዚኦም ክልተ ሰባት እመነኒ ድብለካ ደሎ ከሰቃቃ ይኽእል ንሕና ደሚና ንበኪ ተረዲካሎ ምክንያቱ ዋጋታት ዝተኸፈላ ሃገር ብማንም ወጠጦ ፓምፐር ገይሩ ድኸይድ ዝቅየር ነገር የለን እመነኒ ድብለካ ደሎ የስ ትኽክል ነግረካ ደሎ እዚያ ኣብታ ኤርትራ ክድገም ምዃና ክትፈልጥ ኣለካ ስለዚ ሳማሓውና ኣብዚ ጎነ ይደለካ ኣብዚ ያደለካ ሳማሓውና ከአስራ በጀኻ ንህዝቢ ኤርትራ ሕለየሉ ንሰራዊት ኤርትራ ሕለየሉ ህዝቢ ኤርትራ ተረዲካሎ ምቅያር ይዝደሊ ባእሲ አይደለኒ ኩናት አይደለኒ ተረዲካሎ ኣብዚ ወፂኻ ትጸገበዩ አጆኻ ድብል እምበር ኣብ ኤርትራ ዘሎ ኩናት ሰልችዎሎ ካብ ህዝቢ ኤርትራን ላዕልሲ ንኩናት ድፈልጦ ሰብ የለን ያራዳል ስለዚ ሕጂ ሰላም ደልይሎ ሳሚ ሰላም ደልይሎ ህዝብና ሰላም ደልይሎ እዚ 10 መዓልቲ ታሪካ መበል 11 መዓልቲ ኩናት ድከፍት ዘረባታት ከምጽኸሎ መንግስቲ አይንቅበልና ክትብል ክትከእል ኣለካ ከተሓለይሉ ክትከእል ኣለካ በቃ ንሕና ለውጢና እንደልደለና ለውጢ ተረዲካሎ ሓንቲ ማዓጾ ክሰርሕ ደይትኽእል እንድሕር ኮይንካ እዚ ጸገም እዩ ኣብ ኤርትራስ ምስ ገንዘብካስ ሓንቲ ማዓጾ ክሰርሕ ደይትኽእል እንድሕር ኮይንካ ኤርትራ ክትምዕብል አይድለኒ ደሎ ማለት እኮ እዩ ካለ እኮ አይኮነን ገንዘብ ኣለኒ እዚያ ክሰርሓዶ መንግስት እንድሕር ኢልካዮ ኖኖ አይፍቅድኒ ድብለካ እንድሕር ኮይኑ ሃገር ክትምዕብል አይድለኒ ማለት እዩ ስለዚ ነዚ ንሕሰበሉ መጀመርያ ኢትዮጵያውያን እዚ ሁሉ ምዕባለ ምጽኦም ደሎ ኩናት ምሳኻ ኣለኹ እንዳበሉ እዩ እቲ ዝገርም ንሕና ድማ ኖኖ ሕጂ ክመጹናዮም በዚ እንዳተባሃለ 20 ዓመት 30 ዓመት ገይሩሎ ፕሊዝ ነቲ ህዝቢ ንሕለየሉ እስኻ ኣማሪፅካ ስለዝበልዓኻ ኣማሪፅካ ስለዝሰተኻ ኣብ ውሽጢ ንዘሎስ ህዝብኻ ግን ኣይትክፋዓዮ ያራዳል ፕሊዝ ቴንክ ዩ ኦኬ መጀመርያ ንኹሉ ሰማሐው ሳሚቱ ሓወይ ቅድሚ መቐጻልካሲ ከይኮልፎ ኢለን ምክንዴ ኩላትኩም ባሕዋት ታብታብ ጎሩ ኩላትካ ታብታብ ጎር ቀጥል ሰማሐ ኦኬ ቴንክ ዩ መጀመርያ ነቲ ሓሳባቱ ጽቡቕ እንታይ ክንክብል ይደሊ ምፍራድ እንተኾይኑ ብዙሓት ክፍረዱ ዝግብኦም ሕብረተሰብ ዘነኣሱ ልዕልቶም ስዋኣት ንብሎም ዘለናሲ እቶም ሕብረተሰብ ጠቕላላ ባይታ ደርቢኻዮምሲ ሕጂ ኣነ ብኣኹም ይከላኸል ኣለኹ ስለ ሃገር ምልእት እየ ዝሓስብ ዘለኹ እንተኢልና
إذا حساب يكون بزعبا إيرترا نزارم تخينا مودعتها زي بلو بوليتيكاوي عقم زلوه مريحنة إيرترا يزلو أنحنا اتكال نقولو تناي إيكونومي ديوناي كالي شبورو داي نمبر كم شعبيا كم هزباو جنبار حيال بوليتيكاوي مريحنة عب عالم سقاف عجي أي تفترة أي كفترني كنت أرفض أنا نخدمبر كنتم كفو أبطوخن بك خنقرباين خلينا كلاي بوليتيكا مفلات أقدر سنتالو أبزي كوابينا جو بوليتيك فليت كاخت زارت بوري أيكون نحنا زواب زلنا كنلف نخلينا هو خلونا نخلينا أيكون نزي كبابي عسرتش من سي توديبو سلام أو سلفي تجاري نتذكره معك خون نزي عم يترازل من جسم مقامي الناسي عسرتش من سي عبك أبزي أوروبا توديبو سي بوزح نجار تجاري نيتراسي أبسانكشن نمتو أبي إسرائيل أبكالو أبمولا علم حيال دخونا سلفاهم مستقل شعبيا جن كم زلوا يزلوا سكافيش أب حسب برازر أبزي يوم ناي أب حسب بام بحن ميك حوي حسابي هان تصل أب حسب بلو سامحونا بعد ميك عركي دايري مسيرك حسابي هان تصل دول عبد الهب برحان يهان تصل دول حساب إيش كواكم يملو جيزل لكم حوات جي أيكونن زسي كال تحيس زوات أزي عرموشش زخونة بوليتيكا ومريحنة زباو جنبار أبز زلا أب تيك توك وينا كنري كاينا أنت عاتيو قال أنت هنا ولا حنتي مش هالو يسحقنا ترى كان مش هالو أنت أي فتنا نزات تفتقرنا دينا أي تفتقرنا الناس أي فلتني مجمريا تي بوليس ميكرز بهالنجار على أبتا هاجر ترى جوخمني وسانا أكل إذا وسانا أكل زم سوات زيوم أنت أجد يسمو نربح هاجر أجد دست تغوينهم نوعهم ما متي خافت هاجر زخسب بوليتيكات اللي نهاجر زد حن ويكا نهاجر زربح أنت خوينو تترأيه من قص يترى كله خجبري بيحم زبالة نفلت أنا أبي بوتو لذي نربح هاجر سقاف حجي كله قد فهمه نيترا وحيسو نيترا سي نزا إترا هاجر يسي أو حيسو زركب هزباو جنبار ويكا شعبياي سلازي أنا شعبيا أمني أنا شعبيا تقاوم ما يكون زقور بزلو كنت بوليتيكا ولوت يجبر كان مريحنتنا من سيحلف كان إزي أنا زقاومه كان نشعبيا أبقرنا أفريقيا خندو عينة بوليتيكا زلو نايسوس عامت نقرنا أفريقيا دشكركر حيلي يلني ليزامن 4 نتبي سلازي نحنا فريحنا ويتما صادقنا يكوننا نهاجرنا نملس سلدي سعرنا شعبيا هنا تملسنا حتى رياليتي نزخونا سفردو شعبيا سلدي سعرنا إنا نف شعبيا متينا انبر شعبيا انت اللي سعرنا سعرنا عد ماتنا قل شعبيا سعرنا بس انا حسابهم ببراتيكالي سلازي شعبيا خا كنت سعرو زخين حيلي سلازي اللي ابتي براتيكات توينه أول زي توهو ملختي أي محلالفني تقرأي تعوت أي بلوكم بعلهم تقرأي تعوت لهم عمل سلازخوانا مالتش ويكا فوليت الإسلات أنا حكم أول كخوني ترديهمني أول سعيد تغلال لا تقرأي تعوت أي بلن تايدا نحنا قولعت هيكوننا أباسن أب عقرقرن أين نبرن كاباسن عقرقرن وطينا بوليتيكا ولوتي كنقبر أب العزم سراويت ميديا متقم زلوخا عادي قبلنا كنرس لزلنا ولاون تمالي أكايدانا أزي حما يخون ولاون كالي يخون نزوم سوات زيون قد حبيرا نخنسرح أقداس انتو خويني أقداس انتو خوينو ها ناب إطراف عدما كايس تليني لو تمال انتاي نيرو انتاي جيرو ازي كونن ازي بملحاسي تزاريبو بملحاسوسي بقى تزاريبو ترديهمني أتا آياتنا ببرت صبروا نبوتاتنا سي بتيجي زراغارو جوز نبرو أبدن باراسي شعبيا مهيرو أسنيقو جنرالات مرحت هاجر كي ترفه كخونو إلهم زلو حجر يوم زلنا جنرالات نايكي بيأخونو مريم زلنا ناسي مهيرو كوسكيسو آتنكيقو يسددوهم فلا ما يكونن كل جزي شعبيا نسألايو انت يغريتا هيبو انت إذا حافظ بيلو سبعة يزولون شعبي أسلام تامسيلكم إذن حافظ بلن نستنبركا خانتا يزقبرو ميرون هانيتون سبعة يجيرو إيو نابتي قنع مقد زمرحو
ስለዚህ ነዚ ሕጂ ዝበሃል ደሎ ሻዕብያ ከምዚ ኮይኑ ሻዕብያ ብኻልእ መገዲና ንኸሶ ሻዕብያ ብፖለቲካ ምንም ኣብዚ ኣብኡ ክቐርብ ዝኽእል የለን ስለዚ ኣወልካ ነታስተዋሃበቶ መልእኽቲ ብጉቡ ይሕሊፍዋ ሳኻ ኣገዳሲ ኮይኑ እንተተራእዩና ብሓባር ክንሰርሕ ኢና እሱ ከዓ ኣገዳሲ ዝኸባብዚ ትኽክል ኣንሕና ካ እንታይ ነገርና ነታ ናይ ኣወል ስዒድ ወሲድና ናብ ረብሓና ቀይርና ምስቶም ተጋሩ ሕዋት ፀንሐ ዘየድላ ኣብዚ ናይ ሶሻል ሜድያ ዕግርግር ናብ ረብሓና ቀይርና ናብ ዲፕሎማሲ ኣዝዩ ጥበብ ዘለዎ ዲፕሎማሲ ኣምባሳደር ዓደቦና ኢና ንሕና ስለዚ ንሕና እዚ ትሪእዎ ዘለኹም ፖለቲካ ከምዚ ዝመስል ኣንሕና ኸ እንታይ ኢና ክንሰርሕ ዘለና ኢልና ምስቶም ተጋሩ ዘተን ይጅምር ነዚኣ ዝፀልእ እንተሊ ገመ ጥራይ ዝእቱ ፀገም የብሉ ወን ሓንቲ ትዕገርግር የብሉ ዘቆጭውጭ የብሉ ወላ ሓደ ኻ ፀዊዑሲ በጃኹም ኣብ ኤርትራ ዘለዉ ሚድያ ናይ ሶሻል ሚድያ ዘለኩም ተዛርቡልና ኢሉሲ መንግስቲ ኤርትራ ውክልና ዝሃቦ ሰብ የለን ወላ እውን ህዝቢ ኤርትራ ዝወከለካ ብስለ ኤርትራውያን ክትዛረብ ዝሃበካ ዕድል የለን ብዛዕባ ስዋኣት ንሓስብ እንተኮይና ብዛዕባ ሰራዊትና ንሓስብ እንተኮይና ሰራዊትና ጠንጢና ያወፂና ኣቱም ሰባት ንሰራዊትና ጠንጢና ብረትና ደርቢና ዝወፀና ንሕና ደይኮና ንምንታይና ሕጂ ሰራዊትና ዶ ስዋኣትና ንብል ስዋኣትና ረጊፅና ዝባን ስዋኣት ረጊፅና ብረትና ደርቢና ሃገር ጥሒስና ወፂና ክትዕመና ንዓና እዚ ኩሉ ጌርና ግን ሕጂ እውን ምሕረት ተገይርልኩም ዓድኩም ተኣትዉ ትኽእሉ ኢኹም ተባሂልና ኣለና እንተ ዘይ ሰሪቕና እንተ ሰብ ዘይቀቲልና እንተ ዘይ ኣባታሪስና ዝኾነ ነገር ነፃ ኢና ኣብታ ሃገር ስለዚ ነዚኣ ትሕርቆ ሰብ እንተልዩ ብፅልኢ ብኻልእ ነገራትን ግን ኣብ ኤርትራ ይሰርሕን እዩ ዘይርስዖ ኣብ 1987 ሓንቲ መዝሙር ነይራ ኣብ ህዝባዊ ግንባር ተዘመረት ዝብሉ ብናይ ጥቕሚ ድላይ ኣይትደልን እያ ኤርትራና ፅባሕ ቤት ሙሰውራ ዝነበረ ኩሉ እዚኣ ዝክራይ ዝብሉ ብናይ ጥቕሚ ድላይ ኣይትደልን እያ ኤርትራና ፅባሕ ትኽክል ስለዚ ፅባሕ ብጥቕሚ ብፅልኢ ብኻልእ ነገራትን ኣብታ ሃገር ክጭቡጥዎ ዝደልዩ ወይኒ ዝኾነ ወዲ ሃገር ከፈራርሕዎ ዝደልዩ እንተልዩ ንነብሶም ኣይበሉ ስለዚ እዛ ሃገር እዚኣ ኣንሕና ኣይኮናን ንኣልያ ወይ ኣብ ዝደገዘልና ኣይኮናን እቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ነቲ ሃገር ረሃፅ ገዲፎም ደም ዘንጠብጥቡ ዘለዉ ሰራዊት ኤርትራ ነቶም ትማሊ ንፀርፎም ነቶም ትማሊ ብረትና ደርቢና ንሶም ግን ንብረትና ዓቂቦም ሃገር ሓራ ዝገበሩ ካብ ዝኾነ ተፃባኢ ኣዝያ ብርትዕትን ሓያልን ሃገር ንኽትከውን ኣብዚ ቀርና ኣፍሪካ ሓደ ዓርሞሽሽ ዝኾነ ሰራዊት ንክፍጠር ዝገበሩ ካብ መራሕቶም ጀሚርካ ስጋብ ዝተሓተ ክምስጎም ጥራይ ዘለዎም ክምስጎን እዩ ዘለዎም ካልእ ሽግራቶም ኣብቲ ሃገር ኤሌክትሪክ ክፍጠር ኣለዎ ኢንተርኔት ክፍፈት ኣለዎ ናይ ኢኮኖሚ ሽግር ክፍታሕ ኣለዎ ምስ ካልኦት ዘለዎ ጎራብቲ ሰላም ክፍጠር ኣለዎ ኢልካ ምስራሕ ፅቡቅ እዩ ሓደ ኣብ ኣሕመድ ዝበሃል ኣብ 4 ኪሎ ዝቕመጥ ኣነ ንኤርትራ ቃዛ ክገብራ ክመፅእ እየ ዝብለ እንተልዩ ኣብራኹ እየ ዘጉድሎ ኣብራኹ ትግራይ ዳ ሓንቲ ብርኩ ናይ ትግራይ ኣነ ናባይ ከም ተሓስብ ይገብራ ትግራይ ምልእትሲ ብዛዕባ ኤርትራ ከም ተሓስብ ይገብራ ያ ኣቱም ሰባት ፖለቲካ ረዳእኩም ስለዚ እንተጋሩ ናባይ ኣምፆም ኣምሓራ ናባይ ኣምፆም ታይ ኣገዳሲ ኮይኑን ነቲ ኦሮሞ ፈሓፋ ሓቢለ ፍርቁ ናባይ ፍርቁ ናብኡ ከም ዝኾኑ ይገብሮ ሽዑ እንታይ ይገብር ሰብ ኩናት ኩሉ ኣይክእልኒ ሰብ ብሓደ ኢዱ ወይ ከዓ ብጨምጫም ዓይኑ ሓንቲ ስራሕ ክሰርሕ ኣይክእሉ ንሕና ሻዕብያ ንበሃል ቴንክዩ ክቡር ሓው እታ ሰዓት እትያ ረግማ ካብ ብርጌድ ንሓመዱ ደምፂ ኣኹኻሲ እታ ሰዓት እትያ ክረግማ እየ እታ መዓልቲ ደይኮነ እታ ሰዓት ብጣዕሚ ዝገርም ከምዛ እተሓሳስባ ደለካ ኮይኑ ይስማዓኒ ባይዘወይ ዝሰምዕዎ እሞ ኣብ ፀገማ ስጋብሎም ዝመከተ ንፉዕ ጋዜጠኛ እዩ ሓዲስ ዜና ክነግረኩም ምስ ስታሊን ገብረ ስላሴ ክንሰርሕ ኢና ወረነ ኣስመራ ክዕድሞ መደብ ኣለን ስታሊን መንግስቲ ኤርትራ ይሕጂ እዚ እዚ ቆልዓ እዚ መንግስቲ ኤርትራ እዩ ወይን ድማ ንህዝቢ ወኪሉ ወይን ድማ ንመንግስቲ በልድ በሎ ይድብል ደሎ ካልኣይ ኮደን ከምፅእ ኢሉ ዝዛረብ ሰብ እዚ ብስዋኣት ምልጋፅ ማለት እዚ ካልእ ድማ ኣሎ ብራዘር ካልእ ድማ ኣሎ እሱ ዝተዛረቦ ሲ
أماوتا خالدو ميتو يمزلو شكا بتلمدو أماوتا خالدو ميتو زبحال قيرا له أماوتا سراو الشعبي ميتو يزبحال كباز سيريس اللي خمزة على تخلنا كلبي كبرت إياه حلاوت أبدا خندي عمتا قليلا بخبرة تموت أبحر قزا بخندي حازل تغير لا تقبر كلبنا أماوتا حتى قزا كندي ذا قلقلت بزح تعماني فينا خندي ديقنا السرحات قزا بدل بقينا سيستقال بس قبرت النبي تسبع ذا قلقلت بخبرة تقبرت لازمة بخبرة أبرت خلوي ببو قزا الله ببو قزا نايت قال خلوي نعرفون فاسقاتكم كذكر وادخلوا سراوت شعبية مزي أي ورادر مزي خالو زي أكتر أي ورادر كبرنا النوينتي عبتراي أماوتا سراوت شعبية كبري بلو تاريخي بلو بزخانة من قد بزخانة ملكي نسكال بزو ورادر سراوت شعبية عبتراي أي موتة أي موتة سواء قال ما يقرأ هم عنا أماوتا خلي أي موتة كأي قال الله أماوتا خلي زي كنا أماوتا سراوت شعبية كبار الله ولدي اللورا أزي ما تشيم سمعنا يينا سامي اللورا ولا تعنات كان يبان دي راس استزارب كايا سابزلو بايزوي سامي خمولو حدش كارتا أزي حج سامي أنا بتعني بجبتاو يعني هاي بايزوي من هالبات سامحونا بانديرا كم تشيط أبي إيرترا أبي إسرائيل يفلتني بايزوي مكنياتهم ناي عالم بانديراتات عزاربنا با برازر فامي عزاربنا با فامي تو تحقي أمونغو متتساوي يلا كانت تابتاب غرفات سامحونا هو ما حساب برازر بانديرا ناي مشال بحر دلو وسبي تردي كالو بانديراتات تغيري بانديرا خمتي بانديرا كشمتي دبل بانديرا دشي زنبره سب يكمو دبل امبر حدا علامه دلو حدا متكل دلو سب بانديرا اندامصف ايري دبل كمزا ارغي شرموطا وين دما جرين بيال استغل شرموطا يخمو تبل حجي انا نابتي كستك خيت باي ذا واي سامحونا ابزي استزاربكا يا زربا ولا حنت بوليتيكا يتزاربكا بقى مشالو تاخا تزاربكا مسيلكا بقى جننت بقى تاريخ كمزدو كمزينادو ومجمريا شعبيا وين دما ابز هقدف نبلون بر شعبيا حليفهم يوم تيوم ناي حزباو جنبار كادوت يوم صقم يلن ازي هقدف تبلو دلخا انسي ربو ديخا غيركاي ولا سنتاخا كاب حزب إرترا وصي ولا سكاب كالا هاغري مسي نمنيخا كمزو خنغبرينا كمزو تغبر ابوتاتنا كو يمسريتوما سورا يتحزلين بركن مكاحين دلن بر ابوتاتنا يوم ترديكالو كابتا اغرت تخلسي كساب لاعلي دبصحو ترديكالو ابوتاتنا دغبروا سلازي نينا ابوتاتنا دغبروا تاريخ ديخا حج كم كالوت صريح ما تبدلخ وين دما هاديموم زنبرو وين دما كالوت دغبرو زنبرو ديم مالس ايتردان والاتي يازراربخا سلازي نحزب إرترا مانم بخونه سب كفكرلو يكلل تا شعبيا تبلا دلخا كاب إرترا دوصتيا تا حزباو جنبار تبلا دلخا حزب إرترا اتي هقدف تبلو دلخا دما بارتيو ترديكالو كالايك بارتي نت بارت دما حج السغا بقى جوخا قتل وين دما كم زغبر تبلو لخا مالتي بستزواري حزب إرترا እንዳጠፈሲ ጉዳይ ካይኮነን ስለዚህ ተኺል ካሲ ከምዝናይ ፈረሲ ጠምቱ ትብለና አለኻ አነ ከነግረካሉ ያራዳልች ነቃጼ በጣም ነቃጼ ወላብ ሰራዊቱም ከሞይኔ ረሳም ከነግረካ እምቢ እንደህሪለ እምቢ ተወዲያ እስኻ ናይ ትግራይ ባንዴራ ሕዚል ካዮ ወይን ድማ ኣብዝ ዘለው እፍለ ገጾም ዘይር ተረዲካሎ ተሓቢኦም ንድግፍ ኣለና ድብሉ ሰባት እኔ ባይዘወይ ብጽፍረይ ከማን አይ ሐስቦም ነዚዮ ንምንታይ መስልካ እዚዮም ከሓቴ ድብሎ ጠለምቴ ድብሎ ጽባህን ጎ ተረዲካሎ ከም ደሐፍሩላስ ፈልጤ ትማሊ አምናይ ሱዳን ወጼ ከዛረብ ከለሁ ደጋፊኻ ተቃዋሚኻ ይኻ ንዓይ ጨፍጭፍካኒ ስለዚህ በትግዜቲ ንዓይ ደዮ ደካንስ ኣብዚ ሰዓት እዚ ሲና አይ ከተውድቀኒ ስለዚህ ህጂ አነ ዝደልዮ ነገር ተገይሪ ታይ ተገይሩ መስልካ እምቢሉ ህዝብ ኤርትራ ትደስ ድብልሲ ኣብ ሚዲያ ሪኻዮ ዶ እምቢሉ ወቅ እምቢ ነህና ኤርትራውያኒና ምስ ህዝብ ትግራይ ምስ ህዝብ ኢትዮጵያ ሲ በሰላም እንድሕር ኮይኑ ጸገም የለ ናይ ፓርቲታት ግን ምርኻብ ተረዲካሎ ንህዝብ ኤርትራ አይውክሎኒ ይብላሉ ህዝብ ኤርትራ ንቁ ህዝቢ ባይዘው ህዝብ ኤርትራ አዚዩ ንቁ
اتي منقحقحتو دما تردون تاي مسيلكا تعذبو ز ميديا ترى ايوس افلا كدعات زنبرو افلا ترديكالو تمالسي بقى كم تزيل لنا إرترا زنا أسوا زنبرو سبات الصومين قلتيفوك إيدوم هيبو رأيهم كابت أول جميركا سامغيد زرسناي كيد كالوتم كيد ازيوم سبات ازيوم يم بانديروم على إيلوم ترديكالو كندم مرينا ودت أبارو غرد بهاد بقى ازيوم يم كالمان نمسك كتمتع لا يتغنيها اتي بيور هون إرتراو أمد كالو كوفيلو نحنا زي نفلتو نجر زي وكلنا نجر عين جبرنينا عين دمرنينا ناس إنتنا بزيا بانديرا زيا ترخبتنا بانديرا ناس إنت زيا عينت ألمانينا إلهم تردي كالو أمد كلهم كوفيلهم علو سلزي ويت هو سامح حوي ميكي اوكي ثانك يو ميكي عركي نصبي ميكي موني قال حوات ابزي تاب كي جبركم شمنتم ايد كومنت صحفوا لكم سقع تاب تجبروا زريكم ميت كوتوكم بس سيمبل حجي تاب تجبروا شح كومنت صحف كتاب دي تجبر تخونكا سخانتاي تبهر تتصرفاي مالتي تصرف تريحه مصاب زغز ስለዚህ ሕጂ ሚትኩም ክታአቱ ይሁን ኩላትኩም ስለዚህ ታብታብ ዝገብር ጥራይ ኮመንት ከጽሕፍኩ ፍቆዶ ንሱ ይተሐቂ ቀጥል ሚካዓርኪ ኦኬ ቴንክ ዩ ሳሚ ስለዚህ ንሕና ንብል ዘለና መንግስቲ ኤርትራ ከምዚ ይኹን ኣይኮነን መጀመርያ ድሌታትና ንሕና ግን ከምዚ ናይ ዝሓለፈ ህዝቢ ኤርትራ ዋጋ ከይከፍል ሕጅም ተረዲካሎ እርቅ ተባሂሉ ዋጋታት ንጎረቤት ድኸፍል እንድሕር ኮይኑ ትመንእሰይ ተረዲካሎ ንህሰይን አደለና እዚ መንእሰይ እዚ ኣብ ሃገር ኣይወለደን ኣብ ደገ ዓለም ኣይወለደን ሕጂ ንጸንት ከም ደለና ይርዳኣኩም ድዩ ኖ ብትኽክል ይድለካ ናይ ሓደ ናይ ኢትዮጵያ ወታደር ኣብ ዓመት 3 ግዜ ዕረፍቲ ይኸይድ ናይ ኤርትራ ወታደር ድማ ኣብ ዓመትም እንድሕር ረኺብዎ ይሱ ዕድለኛ እንድሕር ኮይኑ ሕጂ ሃንሳብ ከድካ ንወርሕ ድማ ከይሰልጠካም ይኽእል እኮ እዩ ስለዚህ ንሕና ንብል ደለና ምጣነ ህዝብና ከዓብለዎ ኢና ንብል ደለና ከዓብለዎ ንሕና ምዕባለ ከነርኢ ኣለና ብሃገርና ጎኒ እዚኦም ምስ በዓል ቻይና ዶ ሩስያ ዶ ዝምድና ገይሩ ተባሂሉ ዘሎ እዚ ባህርና ማንም ሰብ ተረዲካሎ ወላ ሓንቲ ነገር ተጠቂምናሉ አይንፈልጥን እዚ ምዕባለ ከካይድ ድግቦ መንግስቲ ኤርትራ እምበር ኣብዚ መጽኻ ስለዚ ተኻተኣኻሉ ወይ ስለዘበልካዮ ዝደገፍካዮ ኮይኑ ኣይኮነን ተረዲካሎ ብስነ ስርዓት እስኻ ኣነ ተቃዋማይ ነይረ ትብል እንድሕር ኮይንካ ተረዲካሎ ሓንጎልካስ ከተስፍሖ ይድግባእካ ይራዳልጅ ኣነ ብለካለሁ ይሓትት እኮይ ኣነ ብጣዕሚ ካብቲዮም ኣብ ምድጋፍ ደለው ቀዳማይ ድሓትታኔ ተረዲካሎ እዚያን እንድሕር ኢለ ግን መንግስቲ ኤርትራሲ ከምዚ ኢልካዮ ክንጸላእካ ኢና ድብል መንደቕ ኢል ሓሳነ ጉዳይ ኣይኮነን ህዝቢ ኤርትራ ይዘገድሰኒ ኣነ እዚ ኣወል ስኢት ትብሎ ደለኻ ብለካለሁ ኣብ ናይ ሊብያ እዚኦም ተሸጊሮም ደሎ ሕማቕ ኣጋጢሞም ደሎ ንዕኦም መሊስሎም ተዝኸውን ከመይ ኩሉ ሰብ ከማን ምፈትዎ ነይሩ እዚ ግን ንክልተ ደኣት ንክልተ ተረዲካሎ ንህዝቢ ኤርትራ ንሰራዊት ኤርትራ እንድፀረፉ ሰባት ፖለቲካይሞ ከምዚ ገይረ ከእቱ የድብል እንድሕር ኮይኑ ብለካለሁ ምስቲ ዝለኣኾ ሰብ ቁልቁል ኣፉ ከም ድድፋእ ክትፈልጥ ኣለካ እዛ ሃገር እዚኣ መጀመርያ ናይ ሰማዕታት ኢለካ ድሕሪ ናይ ህዝቢ ኤርትራ ተረዲካሎ እዚኣ እመነላ ምክንያቱም እዚ ትብሎ ደለኻ ሃያል ውድብ እዩ ክስታይ ትብሎ ተረዲካሎ 6 ሰባት እዮም ካብታ ግሩፕ ወፅኦም መስሪቶማ እሙኻን ህዝቢ ኤርትራ ኣብ እግሩ ወዲቆም ንሕና ኢና ደቅኹም ንሕና በቃ ናጽነት ከነምጻልኩም ኢሎም የስ ኣብ ከነግረካ ንህዝቢ ኤርትራ ይወል ከነግረካ ህዝባው ግንባር ኣብ እግሩ ወዲቃ ፍለጥ ኣብ እግሩ ወዲቃ ሓግዙና ደቅኹም ኢና ንሕና ናትኩም ተረዲኳሎ ናትኩም ንዓኹም ናጽነት ከነምጻልኩም ኢና እዚያ ሓስዩ እንድሕር ኮይኑ ይዛረብ ተረዲካሎ ዝከዋወለ ነገር የለን ያራዳል ህዝብ ድማ ዘይሓገዞ ተረዲካሎ ወላ ሓንቲ ነገር ክገብርማ ኣይምኻኣለን ነይሩ ሰምዓን ኣለኻ ስለዚ ሕጅም ተረዲካሎ ህዝቢ ኤርትራ ተጠሊሙ ዶ የስ ተጠሊሙ ኣይተጠለመን ዝብል እንድሕር ኮይኑ ኣብዚ ወፂኡ ክዛረብ ይኽእል ማንም ይኹን ማንም ተጠሊሙ
ስለዚህ እዚ ዝሓለፈስ ይሕለፍ ተባሂሉ ሕጂ ቋሚ ይግበር ኣብታ ሃገር ቋሚ ይግበር ያ ናይ ምዕባለ ሃገር ናይ ትምህርቲ ሃገር ዩኒቨርሲቲ ታነጽ ትምህርት ቤት ታነጽ ተረዲካሉ እዚ ክትብል ይደለካ እምበር ሳማሓውና 450 ኩንታል ትኸውን ኣብ መኪና ኮፊልካ እዚኣ ተረዲካሉ መኪና ክትጥምዝ ዘይክእል ኤርትራዊ ኣብ ውሽጣ ሃገር ደሎሲ ኣብዚ ኮይንካ ትብጥረመሉ ኣለኻ እዚ ጌጋይ ናይ ህዝቢ ኤርትራ ቁስሊ ናይ ህዝቢ ኤርትራ ህመም ናይ ህዝቢ ኤርትራ ተረዲካሉ ፀበባ ዘይርዳእካ እንድሕር ኮይኑ ሳክት ኢኻ ሳማሓወይ ካብ መኪና ወሪድካ ተረዲካሉ ብፍሑቅ ኪድ ከምዚ ናይ ብርጌድና ሓመዱ ዝበልዎ እቲ ሓላፊ ብኸሙ ጌርኩም ሰብቅተሉ ድበሎ ከምኡ ምኻድ ይሕሸካ ኣነ ሰብኣውነት ደለኒ ሰበ ሶሪ ሰብኣውነት እከይ ዝኾነ ተግባራት ክገብር ከሎ መንግስቲ ኤርትራ እከይ ትገብር ኣለካ ብሎታ ምክንያቱም ንሪኦ ደለና ስለ ዝኾነ ብህዝቢ ኤርትራ የላግጽ ከም ደሎ ስለ ዝተረዳእና ሕጅም እብለካሉ ነዚኣ ነገር እዚኣ ስለ ድፈልጥ እብለካሉ ነዚኦም ሰባት እዚኦም ከእትዎም ኣይክእልኒ እመነኒ ድብለካ ደሎ ምስትያ ትግራይ ትበሃልም ባእሲ ክፈጥር ምስትያ ህወሓት ትበሃል እመነኒ ድብለካ ደሎ ምክንያቱም ህዝቢ ኤርትራ ዓይኑ ከፊቱ ሃንሳብ ህዝቢ ኤርትራ ዓይኑ ከፊቱ ዓይኑ ዝኸፈተ ህዝቢ ድማ ተረዲካሎ እንታይ ድኸውን መሲልካ ዋላ ሓንቲ ነገር ኣይከውን ክኸውንም ኣይክእል ህዝቢ ኤርትራ ብለካሎ ብ10,000 ተቋምቲሲ ከምዚ ጌርናዮ ኔርናስ ኣይሰዓርናዮ ኣርቲፊሻል ስለ ዝኾንካ ትግራይ ስለ ትብል ዝነበርካ ኢትዮጵያ ትቅደም ስለ ዝበልካ ንሕና ግን ኤርትራ ትቅደም ኢና ንብል ደለና ባንዴራና ብማንም ቆራጽ ወድ ቆራጽ ባንዴራ ተረዲካሎ ክትልከም ኣይትኽእልንያ ናይ ኤርትራ ባንዴራ ተረዲካሎ ሰማዕታት ትውክል ህዝብ ትውክል ሰራዊት ትውክል እሳያ ዘላትና ሕጅም ተኾነ እብለካለሁ ሕጅም ተኾነ ሳሚ እስኻ ፀገም ይብልና ምስኻ ይዛረብኒ እኮ ኣነ ሕጂ ሳሚ ኣብዚ ገዛዚ ዲስካስ ለዝገብር እምበር ኣነ ዝዛረቦ ንመንግስቲ ኤርትራ ይፈልጥ ይሱ እታ ሚድያ ናተይ ድማ ትኺላ ስለ ትስማዕ ከም ተዛሪበ ተረዲካሎ እምበር ሳሚ ሓውና ንህዝቢ ኤርትራ ጠሊምካዮ ንሰራዊት ኤርትራ ጠሊምካዮ እስኻ ዘይጠለምካዮ ለዲ ሳሚ እስኻ ዘይጠለምካያ ሓንቲ ሰበይትኻ ደቅኻን ጥራሕኻ ዘይጠለምካ እምበር ንኤርትራ ሃገርካ ብዓብዩ ጠሊምካያ ኢኻ ሳሚ ሓውና ተረዲካሎ ሕጂ ኣብዚ ንዛረቦ ደለና ዘረባ እንድሕር ኣስተምዒልካሉ ንሓፋ ሳሚ ሓውና ያኽሎባኽ እንደዚህ ዛክል ዕድልክ በቃ ሚካዓርከ ንኣሰርከ ተሓገ ፍልጠኩም ኣነ ሕጂ ተንኪዝን ኣሎ ወይ ተሓገ ክነግረኩም ድሓን ተሓጊ ኣንሚት ጌርካ ከፊትካ ምዝራብ የለን በብተራ ይሕዋት ኢኹም ምዕሩኽ ኢኹም ሽግር የብልና ኣብ ሓሳብ ኢና ሕጂ ሚካዓርከይ ተዛረብ ካልእ ቶም ታብታብ ዘይትገብሩ ሚት ገብረኩም ኣለኹ ስለዚ ታብታብ ገብሩ ካብ ኣንሚት ክወውፃኩም ሲምፕል ሕጊ ታብታብ ትገብር ካብ ሚት ትወፅእ ትፅሕፍ ፍቃድ ወሃበካ ከምቶም ታብታብ ናገበሩ ዝፅሕፉ ዘለዉ ሸኻኩር ማለት እዩ እዞም ፅሕፉ ዘለዉ ሕጂ ሪኢኹም ሽኮሪናታት እዮም ድሕሪ ትፅሕፍ ጥራይ ኮንካ ታብታብ ዘይትገብር ትኾንካ ተኣቱ ሚትካ ፕሪቪሌጅ ትኽላእ የስ እንካን ሃባኒ ዓለም ቀጥል ሚካዓርኪ ኣሎራ ሕጂ እንታይ ዳ ንብል ደለና ሳሚ ታብታብ ግበሮ ልሕዋት ምክንያቱም ኣብዚያ ገዛሲ ኮፍ ካብ ትብሉ ዋላ ሓንቲ ታብታብ ምግባርሲ ሲምፕል ነገር እያ ዋላ ሓንቲ ንተሓጋገዝ ኢና ደለና እሱ ይሕግዘና ንሕና ድማ ክንሕግዞ ክንክእል ኣለና ታብታብ ግበሩ ዋስከዚያ ምን ዋስከዚያ ደለኹም ደገፍትና ተይልኹምኩም ገለ ርኢና እስከ ታብታብ ግበሩ ኩልኹም ያራዳ ልጆች ኮፒ ሊንክ እንዳገበርኩምሉ ያ ሕጂ እንታይ ድብል ደለኹ መሲልካ ሳሚ ሓውና ፀገም የለን ኣነ ፐርሰናሊ ንዓኻ ፀለኤካ ይኮንኩን ግን በቲ ትህቦ ደለኻ ሓሳብ ንህዝቢ ኤርትራስ ኣይጠቅምኒ እዚ ስነ ሓሳብ ይድብለካ ደሎ እዚ ናትካ ኣምፂኻ ደለኻ ስነ ሓሳብ ንህዝቢ ኤርትራስ ይሓስዮ እዩ ተረዲካሉ እስኻ ፅቡቕ ምስ ደቅኻ ምስ ፋሚሊኻ ፅቡቕ ትነብር ኣለኻ ንህዝቢ ኤርትራ ድማ ተረዲካሉ ከምቲ እስኻ ፅቡቕ ትነብሮ ደለኻ ከምኡ ኣትሊስት ቁሩብ ምሕሳብሲ ፅቡቕ እዩ ኣብዚ ኮይንካ ተረዲካሎ ኖኖ ፅቡቕ ኣለና ምስ ትግራይ ዶ ፅባሕ ንጎ ተረዲካሉ እንታይ ጋራንቲ ኣለካ እስኻ እንታይ ጋራንቲ ደለዎ ምስ መንግስቲ ኤርትራሲ እንታይ ጋራንቲ ደለኩም ኣብዚሲ ንጥቕሚ ንዓዩ ከምዚ እዩ ኣይናይ ጥቕሚ ይደለካ ምስ ኢትዮጵያዊ ኣይናይ ጥቕሚ ይደለኩም ኣይናይ ረቢሓ ትፈልጥ እዚኣ ሃገር እዚኣ ብዛዕባ ናይ ጎረቤት ትሓስብሲ
መላጥ ኮፊ አይደለ ሀገር ደኮነት መሊጣ መላጥ ኮይና ተረዲካሉ ስለዚህ ገደፎና ኢትዮጵያ ያሃትብ ደለካብዚ ናይ ኢትዮጵያ ተሐሳስባ ባዓሎም ይፈልጡ ንሕና ሀገሪና ሀገር ኮይና ተረዲካሉ ናይ ውሽጥና ሽግር በውሽጥና ፈትሕና ተረዲካሉ ተሀገርቲያ ከመጌራ ትምዕብለና ክንሐስብ ክንከላለና ምን ሰያት ኮይና ክንድገለት ኸውን ታንክ ትስከም ሰብዓይሲ وقبل علي شعبي كتودق وانت هم كاتا انا كما يودقني ام نفسي يودق انا سلازي انت ايدي تصبو كدبر كلو تصبو بلو هما كدبر كلو دما هما كتبلو كتكلالك سلازي حجمت هنا تردي كالو نحنا نزارب ودلنا قدات هايكونن تقبين تمالي شو عطا عمد كيملعت 100 قلملم مليون حيزات الكازمتت ويانسي تماليس كاتت أو يخاص مساعات عريكا دما حجي دما واقع هنكفل اللوم نتقراي واقع هنكفل اللان حي واحد نهزب تقراي سقدفو مسكيناي نتاح واحد بحالسي واقع خفل هزب إرترا سراويت إرترا عقب ديكونا عطوم سبات يبلكم انديهم عبتو تدرنا اي تحسبون ديهم ازيوم سبات ازيوم معاسيوم زولدو معاسيوم ززمدو معاسيوم هيوتهم زمرو اي تبلون ديهم كاسالنات كباريا خوينو كنبر ديخات دليوت وتادر ويلي اتا ايد زبها نجر قالو يا راد الجوي بطعمي نفسه فتودلكم سبات عن ريكم قالو اندهر نفوق كوينكا سامحونا بقى اكيد اسك ابتيا واغا كفل غوبز اندهر كوينكا تزي كوينو قد بزيومنا عاشتو مع انطوم كيقصرو دك 10 5 10 6 10 7 ادمه زلوهم قلقت قد اوالد هيوت ايتتصاوتو هيوت ايتتصاوت حجي جيغا اندهر زيل كايو منغست ኤርትራ كمزا عشا سبيتي كيدو واغا دهب ولا انت كالو يبلون بقى لك حزب ኤርትራስ ሚስጥር እንዳተባለ ሚስጥር ህዝባው ግንባር እንዳተባለ ንዘመናት ሸቂ እጅግን ሚስጥር ልባል ነገር የለም ሚስጥሩ የውጻዩ አብቅድሜ ህዝብ ኤርትራ የውጻዩ نحنا زربحنا በአልና ነግሮን ኸሊና እሱ አይነግረናኒ ስለዚህ እስጋ ተረዲካሉ መንግስት ስምዕዎት ብለና አይሰምዖኒ ታይ ስለዝኾነ ይሰምዖ ተረዲካሉ አነ ህዝቤ መሰለይ ካቶ መሰለይ ዘይገብረለይ እንድሕር ኮይኑ ድማ ተغيلو ኮወርድ ይደለው ተወዲያ ዚያ 4 ነጥብ ደለው አዚያ ተዘይ ኮይኑ ግን አብዝ መጽኻ ስኻ ተረዲካሉ ተሃዲድናቱ ክነግረኒ ከይትፈተል ያራዳሉ አነ እነሱ ንፋለጥ ይላ ጽቡቅ ጌርና ንፋለጥ ይና በውሽጥ ንፋለጥ بدق نفالت تردي كالو سلي أجابا مقبار صبغي مجمرة سامي إذا قدم مزراب كأستول كم دم تسأل كاكيدكا أي توتفنا ناب جوربي أي توتفنا ناب جوربي أيلو كم مجمرة أم تردي كالو تمنجسي هتو تاتو بسنة سرعات زهاتو مليسو لو تزغول وين دما تدوبات بسنة سرعات هانسيس وتتخون نيرو مسعبي إذا قلوا إرترا وتردي كالو أبدي سابع متأثر النيرو أفقدوا شنطروتات أي متقتل النيرو أبتقرأ هموش تشح أي متقطع النيرو تا هموش تشح كفل أي متبالن الذي سامحونا بليز بجعل هنسامو أنا كاسرك 3 سكند بنا كناسر الكا 3 سكند كنقرأك 3 سكند سامي